ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغاداتلتي مدبات فنقل إيري ميديا كميتم سيو كامبالا يغواندا كاب زركب سيدنا عزوز سلام تانا نباق ميبتاح نلوم ربو عسران حموشن سنز بالكو بكالا يتحسن مدبات قريبا لخو نمكتتالكم بخبري عدم سنة مكتتال كبرات تغاداتلتي بتيك أدامين ريو آقداس زعبا مسئن فيلم إيرتراويان أوشتي كينيا تنبرو نابتا هاجر كتغشون كتبطحون مدبات زلكم ناباقم زقنع آقداس حبريتان متن كأطانا لنا كتماتات ناي كينيا لومي بناي تقاومو سلفي تناويت أن يركبالوا إزيز قبر زلو ناي تقاومو سلفي أب مونغو بوليسن تقاومتن سلماويان سباتن نقج أو تفتيرو كساب سبات كموتن قوصلون كمزوعلو مراقبتات ناي تهاجر زيناتاتن تباباتن حيزان يوت اللوا إذا عينت تقامتات أوشت كينيا نورن لمدن كون تخنا إذا حجي تغسيتو زركب زلو تقامتات أوشت كتما نيروبي ترايجي كونس أبعد بيتي كتماتاتن قطراتن نايتهاجر كيترفيو إذا تقامتات إنا تخايدة زركب زلو سلفنياتاتن تقامتن إتز قبرو زلو سلفي كساب بيت منغسي نايتهاجر كمزاتيوم أبتو جسمعو زلو جروحتات እናገለጹ ዝርከብ ዘለው ፖሊስ ነድናይ ተቃውሞ ሰልፊ ደውነ ሙባል ናብ ተቃውሞ ትክሳብ ጥያይት ከም ዝተኮሰ ተጣበቅቲ ሰብአዊ መሰላት ክስታት እናቅረቦ ይርከብለው መንግስቲ ኬንያ ፖሊስ አኸቲሉ ንዓበይቲ መደበራትን መራኸቢታትን ናይቲ ሃገር ናብ ቤት ጽሕፈትን በኃይል ብምእታው ዘካይዱ ዝነበራ ፈነወታት ደው ከም ዘበሎን ከም ዘዓንቀጾን እዘን ዓበይቲ መደበራት ቴሌቪዥንን መራኸቢታትን ንመንግስቲ ኬንያ ክስታት እናቅረባየን ዝርከባ ዘለዋ إذا حجي تخسيتو زركب زلو تقامتاتك حادقنيا ملكع بمحاز بزي زخون يكون نايمز حال أنفت ناقد عليو زركب زلو أب كينيا كم زعينت كنتات أب زفت رلوان زوجح وانات قرديات زخونو زيغاتات وطاها قراتيوم سلازي إيرتراويان أب زي حجي ساعات أوشت كتما نايروبن كالوت كتماتات نا كينيان ببزحيوم زركب زلو سلازي أوشت كتما نايروبن كالوت كتماتات نايتهاجر تروكوب إيرتراويان لعل تنكاعتات كتقبرو كابيتكم تزيوتاهم كا زيادة تمراتي كم تخون بز أقاتامي حابريتانان ملغتنان كنحلف ندلي نابتهاجر نمقاش مدبات زنبركم إيرتراويان كا مدباتكم كتسرزون داق مقمت كتقبرلون نقر من قدنا حابريتاتات كنحلف ندلي منجس كينيا نكالوت هاجرات أفريقيا نمهواخ بفلايكا أوشت أو قدات ناي سودان مسحبرات إمارات عرب بمتحببار زهوخ زلو منغستيو إذ منغستي نسودان كهوخن كعجرجرن نوشت أوي كنوتاتجن كوكوتاتر أيكالن سلفنياتاتك أندي تقاومهم بريزيدنت نايت هاجر ويليام روتو كابسل تانك اللو زبل جرحتاتيو أقدم أبيلون قدم حد عمد روتو ماستو غوزبل روتا جدن كابسل تانك لك قالو زبل جرحتات بمسمع أنصارو حيال تقاومتات أكايدو نيروم إت تقاومتات عمتو أبزغط رلو أواني حجقا كالو تقاموتات تخسيتو زركب زلو عبيتي مراقبتات ناي مبرق أفريكان عبيتي مراقبتات عالم كيترفا نزنا كينيا كونتات سفيح تباباتن زيناتاتن الناصر حالو يركب اللوا كبرات غداتلتنا نابتي كال اينوري ازعبا نسجر بغدتا مسكلل تግራይ ዝተተሓዘ ኮይኑ እቶም ኣብ ክልል ዓፈር ብምዃን ምስ ሕወሓትን ሰራዊት ትግራይን ክንዋጋኢና እናበሉ ምንቅስቃሳት ዘካይዱ ዘለዉ ዕጡቃት ሓይልታት ዝምልከት ጀነራል ጆል መዲድ ነዞም ሰባት እዚኦም ዝምልከት ሎሚ መጠንቀቕታታት ኣውፅኡ ይርከባሎ እቲ ኣብ ሓራ መሬት ዘሎ ዕጡቕ ብሰላማዊ መንገዲ ናብ መሬት ትግራይን ናብ ሰራዊት ትግራይን ክምለስ ክንሰርሕ ኢና እዚ እንተዘይኮይኑ ግን ኣብ ልዕሊኦም سقمتات كن وسدينا كبل نابهم زعلمة متنقطات يحلفوا يركبالو جون مديد نمجمر اوانيو كابل علوت اما حضرتن كابل علوت سبسلطانن اكلات تاناي تግራይ كم زعينت متنقطات نزم عطقات حيلتات نحلفه زركب زلو اما حداري زوبا دبوب تግራይውን ኣብ زوبا دبوب تግራይ ዝግበር منقسقاسات حرام ردو كالو دنابلكا تقبالነት يبلون እዚ كم زعينت منقسقاسات نحدነት ተጋሩ ዝዘርግን ኣብ ሓደጋ ዝኦቱን ስለ ዝኾነ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ዝግበር ምንቅስቃሳት ሓንሳብን ሓዋርን ደው ክነብሎ ኢና ክብል
ሎሚ መግለጺታት ሂቦ ይርከባሎ አውሽጢ መሬት ትግራይ ንሕወሓትን ንግዚያዊ ምሕዳር ክልል ትግራይን ክንኣሊኢና ዝብሎ ኣብ ክልል ዓፈር ብምዃን ምንቅስቃሳትን ወተሃደራዊ ታዕሊምን ዘካይዱ ኣካላት ኣለዉ እዞም ኣካላት ብስርዓት ብልጽግና እናተመወልዮም እቲ ዘካይድዎ ዘለው ወተሃደራዊ ምንቅስቃሳት ዘካይዱ ዘለው እዚ ኸ ሕወሓትን ጀነራላትን ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ትግራይ ሓደ ካብቲ ብዓይኒ ስግኣት ዝጥምትዎ ኩነታት እዩ كبرات تغطاتلتي نابتال ساين ناي موداتان نرئي زعبا مس نسجر بقطتا مس غداي صمدو زتت حزيو صمدو ابايتا عبيت غسغاسات ناته مزغبو بصبق زخونه منفس يقصلن يسلاسلن كمزلو ام محبراوي مراخبيتات نكاتاتلو زلنا عبيت فصاميتات كوين يجركب بفلاي مسكل تግራይ زواسونون زراخبون دوبات ناي ኤርትራ ناي ኢትዮጵያን ተኸፊቶም ህዝቢ ካብናብን ሰላማዊ ብዝኾነ መንገዲ ይንቀሳቀሳሉ برن نقفان بمتكون نقداون فتاتو النكاده يركبالو اذا كنتاتن سلامن زيت واحد الله اكل انت دهليو سرعه بلصقنايو سرعه بلصقنا اذا تفطيرو جركب زلو صمدون ركباتن بزخونه يكون واغا دو نمبالو اخيباتاتن وسانتاتن كم زحلفه حبريتاتات لومي እና ወጨ ይርከባሉ سرعه بلصقنا ابزي حليفو جركب زلو وسانتات بوغن كلل تግራይ نسب سلطان منغستي ኤርትራን مسز بኤርትራን زكاد زلو صمدون ركباتن نحق منغستي نا ኢትዮጵያ زتحسيو እዚ ተግባራት እዚ ደው ክብላለው ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ናብ ዶባት ብምጽጋዕ ነቲ ዝግበር ዘሎ ፍኑ ረክባት ደው ከብለሎ ዝብል ዝተፍላለየ ረቆሓይታት ዘማልኡ ሳነታት ከም ዝሓለፈዩ እዚ ሓበሬታታት ሎሚ ብሰፊሕ እናተዘርግሐ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ኣቀድማ ቢልውን ንጽምዶ ንምخلافን ደው ንምባልን ከምዚ ዓይነት ኣብ ወረቃቅቲ ዝሰፈረ ውሳነታት ይሕሊፉ ነይሩ እዚ ሕጂ ሓሊፉ ዝበሃል ዘሎ ውሳነታትን ከምቲ ዝሓለፈ ኣብ ወረቀት ተዓምጪጩን ተዓጺፉን ከም ዝተርፍ ጥርጣረታት ዝበሃል ይብልናን ምኽንያቱ እቲ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ኣብ ሞንጎ ክልተ ውልቀ ሰባት ዝተሰረተን ዝተሓጽረን ዘይኮነስ ክልተ ህዝብታት ዝተሓወስዎ ኣብ ጽምዶን ርክባትን ስለ ዝኾነ ስርዓት ብልጽግና ንኤርትራን መንግስቲ ኤርትራን ክወርና በለ ይፍክረሉ ኣብ ዘሎ እዋንን ሰዓትን ሕጂ ቃንኡ ቀይሩ ሻዕብያን ሕወሓትን ብወገን ምዕራብ ትግራይ ንኽወርኒ ምንቅስቃሳት የካይዱለው ናበለ ንማሕበረሰብ ዓለም ኣውያትን ጻውዒታትን እናቕረበዩ ዝርከብ ዘሎ እዝን ካልእን ኣብ ግምት ምእታው ምኽንያታት ፈጢርካውን ኣብ ሞንጎ ኤርትራን ክልል ትግራይን ተፈጢሩን ዝርከብ ዘሎ ርክባት ደው ንምባልዩ ንሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ዶባት ናይ ምሕላው ሓላፍነት ንዑይ ዝምልከትን ካልእን ብዝብል ሓደገኛ ምኽንያታት ንሰራዊቱ ናብ ክልል ትግራይ ከእትዎ ምዃኑ ዝግለጽን ዘጥቀስን ዘሎ እዚ ኩነታት ግን ኣብ ባይታ ክኸውን ኣይክእልንዩ ኣብ ባይታ ክኸውን ከም ዘይክእልካ ስርዓት ብልጽግና ልዕሌና ነቲ ሓቅታት ጽቡቕ ገይሩ ይፈልጦ እዩ ሰበስልጣን ሕወሓት ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ክልል ትግራይ ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ከኣቱ ፍጹም ዘፍቅድ ይኮነን ምኽንያቱ ኣብይ ኣሕመድን ስርዓት ብልጽግናን ኣብ ልዕሊኦም ከውርድዎ ዝኽእሉ ሓደጋታት ኣጸቢቖም ስለ ዝፈልጥዎ ጽምዶን ምኽላፍ ሕጂውን ዝተፍላለየ ጻዕርታትን ፈተነታትን ይካየዳሎ ነፍሲ ወከፍ ኤርትራውን ትግራዋይን ደለይቲ ሰላም ህዝብታት ኤርትራን ትግራይን ነዚ ዝግበር ዘሎ ፈተነታት ኣብ ቅድመ ግንባር ተሰሊፍና ክንምክቶ መድረኽ ዝጠልቦ እዋን እሞ ኩልና ንቑሓት ንኹን ስርዓት ብልጽግና ከምዚ ዓይነት ናይ ቀቢፀ ተስፋ ፈተነታትን ናይ ማሕበራዊ መራኸቢታት ውሳነታትን ኣኼባታትን ኣካይድ እናበለ ብኮራኩሩን ኣኽላባቱን ብምግባር ዝነዝሖ ዘሎ ፕሮፓጋንዳ ኣእምሮና ከየና ወፀና ነገራት ኣስተብሂልና ኣብ ግዜን ሰዓቱን ግብረ መልሲ ብምሃብ ከምቲ ዝሓለፈ ክነፍሹሎ ይግባእ ጽምዶ እቲ እንኳ ኣማራጺ ንሰላም ህዝብታት ኤርትራን ትግራይን ንሰላም ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ንሰላም ህዝብታት ዞባ ቀርና ኣፍሪካን እዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሚ ኣዳልየ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናዕኩም ዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብረኹም ሸደቅሬ فانكل
ኤሪ ሚዲያ